محبتاں ونڈو۔ اے اپݨا بہت ہی پیارا بھائی ہے۔ جتنے میرے سرائیکی پٹی دے فین ہو، میرا غیر 324 دے، اس بھائی نوں فل محبتاں ونڈاوݨیاں ہن۔ کلورے چوں آئے ہن بھائی، انہاں نوں پتہ لڳ ونڄے کہ میرا غیر 324 نوں کتنے چاہݨ والے، تہاݙی زندگی بالکل، بالکل، جیویں آہدا پیا بھئی امداد خیل برانڈ ہے، برانڈ میانوالی دا ہݨ نہ رکھنا۔ سامݨے چیک کر سڳدے ہو۔ اے ݙیکھو بھئی کلور کوٹ اساں اسٹیشن تے اس ٹائم آ چکے ہیں۔ اتھوں زوم کر کے ݙکھا سڳدا بھئی ݙیکھو درختاں دے وچ اے پپلاں لکھا کھڑوتا ہے۔ اساں اس ٹائم ہݨ اے ݙیکھو بھئی گنو میں زوم کر گھناں۔ سامݨے چیک کرو بھئی الو والی دا اسٹیشن۔ سامݨے چیک کر سڳدے ہو کندیاں، اے ݙیکھو کندیاں پہنچ، اساں کندیاں پہنچ چکے ہیں۔ سامݨے توں چیک، اتھے سر انجن چینج ہوسی؟ جی بالکل، انجن چینج ہوسی، ڈرائیور چینج ہوسی۔ ٹھیک ہے۔ اس توں بعد ٹکٹ چیک کرݨ والے چینج ہوسن۔ ٹھیک ہے جی۔ سارا عملہ چینج ہوسی۔ اے ملتان چوں آئے تے اتھے کھٹ ڳئے، ہݨ اتھے کندیاں توں جیڑھا ہے نا ملتان پنڈی تک ویسی نواں انجن۔ صاحب۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کتھے ویندے پئے؟ یار شکر ہے توں مل ڳیا، میں تاں ہک بندے ݙسے بھائی ہوراں تاں دنیا توں فنا تھی ڳئے۔ او ہو، استغفر اللہ، استغفر اللہ، یار کہیں تے کوئی غلط تے، یار اے تے میں سݨ کے آپ نوں بڑا دکھ ہوئے۔ کسے غلط خبر نہیں۔ جیڑھا موٹر سائیکل مکینک ہے عدالتاں دے سامݨے۔ ہاں جی، ہاں جی۔ اسے کول بیٹھم تے اس مینوں آکھے بھئی میں تیرا پچھے نا۔ ہاں جی۔ میں کہیا یار بھائی نوں تاں اٹیک آیا تے فوت ہو ڳئے۔ اللہ معاف، سکی چھیتی کھڑوتا یار۔ ماشاءاللہ، اللہ تیری حیاتی کرے، اساں تاں دعا منگدے ہاں۔ ہاں۔ بس انہیں شغل کیتا ہوسی، مسئلہ ہی آئے۔ چلو۔ کنوں اتھے ہݨ ٹرین the time ہو ڳیا، ٹکٹاں سے تو ونڄ کے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب خیر خیریت ہے؟ میں ہاں مقصود ویر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی منڈا، مقصود ویر سرائیکی منڈا۔ اڄ دا ولاگ بھائی بڑا زبردست ہے، دلچسپ ہے۔ میانوالی ویندے پئے ہیں، کے کرݨ ویندے پئے ہیں؟ میݙے نال میرا دوست سفتین وی ہے، کوئی چھوٹا جیہاں کم ہے میݙا، میں آکھیا سفتین بھائی ویندے ہیں، ݙوہیں کٹھے ہک کم ہے، او وی کر آندے ہیں۔ تے سامݨے ہݨ اسٹیشن تے آئے ودے ہیں، اتھے تہانوں ݙکھیندے ہیں۔ اڄ اساں اپݨے کلور کوٹ دا جیڑھا ساݙا اے پہلا ولاگ ہے، جیڑھا اساں اسٹیشن توں سمجھو نال ہی سٹارٹ کیتے۔ جیڑھا کم ہے توڑ میانوالی ویسوں، ٹرین ݙکھیسوں، ٹرین دے وچ شغل میلہ جیڑھا ہوسی، او وی تہانوں اساں ݙکھیسوں۔ تے پہلے تہانوں میں ݙکھا گھناں بھئی تساں شاید مذاق سمجھیسو بھئی ولاگ دے پچھے مذاق ساݙے نال کریندا پئے۔ لوگو، کلور کوٹ دے جیڑھا اسٹیشن دا لوگو ہوندا نا، میں تہانوں او چیک کرا گھناں۔ سامݨے چیک کر سڳدے ہو۔ اے ݙیکھو بھئی کلور کوٹ اساں اسٹیشن تے اس ٹائم آ چکے ہیں۔ اتھوں سدھا اساں گݙی پکڑنی ہے تے میانوالی۔ ہݨ میں تہاݙی ملاقات کریندا بھائی سفتین دے نال۔ سفتین وی میرے نال ہے، اس توں پچھدے ہیں بھئی اڄ کلور کوٹ وچ ویندے پئے ٹرین تے مزہ آسی کہ نہ آسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سفتین کیا حال ہے؟ خیر ہے جی۔ کدے ویندے پئے؟ میانوالی ویندے پئے، لیکن کوئی مقصود دا کم ہے، ایہو کیتی ویندا ہے۔ اچھا۔ جی ہاں۔ تے باقی جیڑھا کوئی دا کم ہے، دیکھو تاں میانوالی ونڄ کے ݙسائے جی، کے کم ہے تے۔ ہاں، بالکل۔ اوکے، شکریہ۔ اچھا۔ بھئی میانوالی ویندے پئے، ݙیکھا، تہانوں ݙکھیسوں بھئی کیڑھا کم ویندے پئے، کے کرݨ ویندے پئے۔ اے تہانوں آہستہ آہستہ سارا نال ہی نال انٹرویو ݙیندے رہسوں۔ اس ٹائم ہݨ اے گݙی دی جیڑھی ساݙی ہے نا، او انتظار ہے۔ فی الحال تاں اسٹیشن تے بندہ کوئی کوئی نہیں۔ ݙیکھ سڳدے ہو بھئی اساں ݙو ہی ہیں۔ لڳدا بھئی سفتین ݙو بندے اڄ کلور کوٹ توں ویسن میانوالی۔ ہاں نا؟ جی ہاں۔ میکوں جیڑھا اندازہ نا بھئی ݙو بندے صرف کلور کوٹ توں ویسن میانوالی، کیونکہ گݙی the time ہو ڳیا، 10 منٹ رہ ڳئے، لیکن سواریاں کتھائیں وی نظر نہیں آندی پیاں، نہ ہی پلیٹ فارم دے تلے تے نہ ہی ایݙے کوئی درختاں دے۔ ہاں جی۔ بھاویں اساں جلدی آ ڳئے ہیں۔ پتہ تے کوئی نہیں۔ کوئی پتہ نہیں ٹائم کے گݙی the time دا پتہ نہیں کیتا۔ لیکن اے تہانوں ݙس ݙیواں، اڳے اساں ویندے ہاں موٹر سائیکلاں تے تے کار تے، اڄ پہلی دفعہ ٹرین تے ویندے پئے ہیں تقریباً 3، 4 سالاں توں بعد۔ ایویں ہے نا؟ ایویں ہے۔ تے اساں لوکاں توں ٹائم آ کے پچھیا بھئی ٹرین کتنے بجے آندی ہے، ساکوں آپ کوں اندازہ کوئی نہیں کہ ٹرین کتنے بجے آندی ہے۔ ہݨ اساں انتظار کریندے پئے ہیں اسٹیشن تے، ٹکٹاں وغیرہ گھندے ہیں، اتھوں ٹائم پچھدے ہیں، ٹائم وغیرہ پچھ کے گݙی چ ٻہہ کے گݙی آندی ݙکھیسوں، گݙی چلدی ݙکھیسوں، سارا کجھ جیڑھا نا اساں پورا پورا تہانوں ہک ماحول جیڑھا نا او پورا ݙکھیسوں سامݨے۔ ایویں نہیں سفتین بھائی؟ ایہہ ڳالھ ہے۔ ٹکٹاں دا پتہ کریندے ہیں؟ پتہ کریندے ہیں۔ ٹکٹاں میرا خیال کھلیاں بھائی۔ ہاں، ٹکٹاں دا پتہ کریندے ہیں، اتھوں ٹکٹ گھندے ہیں، کلور کوٹ توں میانوالی دیاں دو، ہیں؟ ہاں۔ سامݨے بھائی، اے ݙیکھ گھنو بھائی، اتھے ہݨ ٹرین the time ہو ڳیا، ٹکٹاں سے توں ونڄ کے اندروں، اے کیا آہدن ٹکٹاں والی جگہ نوں؟ سفتین؟ ساکوں تاں پر ناں ہی نہیں آندا بھئی ٹکٹاں والی جگہ کوں کیا آہدے ہن۔ ٹکٹ گھر ہے کہ ٹکٹ گھر تے کے لکھا سی؟ یار ہݨ میکوں تے نہیں پتہ۔ اردو چ۔ ہاں، ٹکٹ گھر۔ بھئی ٹکٹ گھر لکھو ہے بھئی، اساں 3، 4 سال توں بعد جو آئے کھڑوتے ہیں، ساکوں کے پتہ ہے کہ اس نوں کے سݙیندے ہن۔ سامݨے میں تہاکوں چیک کرا سڳداں۔ کلور کوٹ توں میانوالی کتنی ٹکٹ ہے یا کیا کیا طریقہ کار ہے، سامݨے چیک کر سڳدے ہو سارا۔ مینیو نا لڳا ہویا ہے ٹکٹاں دا۔ اور سفتین بھائی، اندازہ کتنی ٹکٹ ہوسی؟ پتہ نہیں ہݨ کہ ٹکٹ دا کوئی پتہ نہیں، لیکن پتہ لڳسی، لیکن کتنی ٹکٹ ہے ہک میانوالی دی۔ سامݨے اساں جیڑھا ہے نا لوگو وغیرہ او ݙٹھا ہے، ٹھیک ہے۔ اتھے آندی پئی ہے ٹکٹ سامݨے میانوالی دی 200 روپے۔ ٹھیک ہو ڳیا۔ اتھوں 150، 150 کتھوں دے؟ اچھا، اے او سیٹاں دے بارے لکھا پیا ہے، اے ݙیکھ نا۔ اے ݙیکھو بھئی، اتھے خوشحالی ہے۔ ݙیکھ، پتہ لڳسی بھئی جس ٹائم اساں ٹکٹ گھنسوں نا اتھوں کہ بھئی کتنے روپے دی ٹکٹ ہے، اور ݙو ٹکٹاں اساں گھنݨیاں ہن۔ ٹھیک ہے بھائی؟ ٹکٹ کر لڳا۔ ہاں؟ ٹکٹ ݙیکھاں، ہݨ گھندے ہیں نا۔ ہاں، پتہ لڳ ویسی ݙیکھاں کتنا۔ تے بھائی اساں ٹکٹ وغیرہ گھن کے کلور کوٹ توں میانوالی ویندے ہیں، تے میں تہانوں پہلے ݙکھاواں بھئی جیڑھا ہے نا دفتر اسسٹنٹ اسٹیشن ماسٹر، ادھر میں تہانوں اندر دا ماحول چیک کراواں، ٹکٹاں دا، بھائی ہوراں نال ملاقات کرانا۔ سامݨے چیک کر سڳدے ہو۔ اے ݙیکھو، اے ہے ٹکٹ گھر، جتھوں ٹکٹاں ملدیاں ہن۔ اتھے ساݙے اپݨے پیارے دوست ہن، انہاں نال تھوڑی ملاقات کریندے ہیں۔ سامݨے چیک کر سڳدے ہو، اتھے کمپیوٹر توں آن لائن ٹکٹ ہوندی پئی ہے، اور اساں وی ٹکٹ گھن کے کلور کوٹ توں میانوالی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ جی، جی۔ کتھے ویندے پئے ہو ٹکٹاں گھن کے؟ ملتان۔ ماشاءاللہ۔ لوگو، کلور کوٹ توں ملتان۔ سر جی، اے ݙسو چا بھئی، اے گݙی تاں پنڈی دی آوݨ والی ہے۔ بھیا، کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ کیا نام ہے؟ خان زمان۔ ٹھیک ہو ڳیا۔ اے کنو بھائی، بھائی خان زمان ہوراں دا اتنا پیار اخلاق ہے، ہر کہیں نوں پیار نال پیش آندے ہن۔ سامݨے چیک کر سڳدے ہو، لوگ ٹکٹاں گھندے پئے ہن۔ تے خان زمان بھائی اتھے سامݨے پرنٹ جیڑھی ہے نا، اتھوں کڈھ کے ݙیندے پئے ہن، اتھوں ٹکٹ جیڑھی ہے آن لائن او نا ٹکٹ کٹ کے ݙیندے پئے ہن۔ بھیا ٹھیک ودے ہو خان زمان بھائی؟ صحت طبیعت ٹھیک ہے؟ تے سامݨے تساں ہک دفعہ ولا چیک کر سڳدے ہو، اندر دا خوبصورت ماحول ݙیکھ گھنو بھئی۔ اے جیڑھا نا ٹرین دا ٹکٹ گھر والا جیڑھا نا، ہݨ ساݙا جیڑھا ہے نا ٹکٹ the number, اساں اپݨا نمبر لویندے ہیں۔ سفتین بھائی، ݙو ٹکٹاں ہیں، ݙو نا۔ سفتین بھائی وی آوڑا ایݙے میرے کول تے، سر جی، بھائی خان زمان، دو کلور کوٹ توں میانوالی تک کڈھ ݙیو۔ چاچو، کتنا کرایہ میانوالی کا دن والی ٹرین کا؟ 160 روپے بیٹا، 160۔ جی سر۔ جی، جی، اساں بھائی کلور کوٹ توں میانوالی دی ٹکٹ کٹویندے پئے ہیں۔ سامݨے تہانوں ݙکھیندے ہیں، اساں اپݨی ٹکٹ جیڑھی ہے نا، او تساں ݙیکھو۔ اوئے ہوئے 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 ہوئے۔ 500 روپے بھائی سفتین ݙے ݙتے ہیں ٹکٹ دے۔ مزہ آسی اڄ نا۔ جی، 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 جی۔ دو ٹکٹاں۔ اے کتنے جی؟ 320 روپے، 20 کھلے ہیں نا؟ جی، 20 کھلے ودے نے؟ 20 روپے کھلے ݙے ودے نے؟ ہاں جی۔ بھائی، 20 روپے کھلے ݙیو۔ سفتین، اے چیک۔ اے لو صاحب۔ مہربانی۔ شکریہ بھائی، بہت مہربانی۔ جی، 100۔ اساں بھائی جیڑھا ہے نا ٹکٹ گھر جیڑھا ہے نا اسٹیشن، اساں اس توں ٻاہر نکل آئے ہیں، اپݨے دوست نوں ملاقات کر کے تہاݙی ملاقات کرائی سے، نال تہانوں اندر the review ݙکھایا سے۔ اس توں بعد ہݨ اساں تہانوں اپݨیاں ٹکٹاں ݙکھاؤں۔ تساں جھوٹ سمجھیندے پئے ہوسو بھائی، کلور کوٹ توں میانوالی سفتین تے مقصود کوئی نہیں ویندے پئے۔ سفتین بھائی، ویندے پئے آں نا؟ ویندے پئے۔ ٹکٹ تہانوں ݙکھیندے ہیں، سامݨے چیک کرو بھائی، اے ݙیکھو، اے ٹکٹاں ساݙیاں ہو ڳئیاں۔ 160، کتنے روپے دی ہے؟ 60۔ اے کھولو نا سفتین بھائی ذرا۔ 160، 60 روپے چ اساں ویندے پئے، ݙیکھو بھائی۔ تے ہݨ اتھے جیڑھی ہے نا ٹرین، او آ چکی ہے تے میں تہانوں ݙکھاواں جیڑھی ٹرین the light ہوندی ہے نا، اے وی بڑی انٹرسٹنگ ہوندی ہے۔ جس ٹائم بندہ اسٹیشن تے کھڑ کے تھوڑا او مزہ کریندی ہے۔ سامݨے میں تہانوں چیک کراواں، اے ݙیکھو، اے گݙی آ چکی ہے۔ ہݨ اتھے کلور کوٹ اسٹیشن تے پہنچݨ والی ہے۔ 1 منٹ اچ اساں وی سوار تے نال سارے دوست وی سوار۔ سفتین بھائی، میانوالی اڄ ٹرین تے کافی عرصے توں بعد مزہ آسی۔ میں تے 5، 4 سالاں توں بعد ویندا پیاں۔ ایویں نا؟ تے توں؟ بالکل۔ اسیں اڄ چڑھدے پئے اس تے ݙیکھ۔ تقریباً کتنے عرصے بعد؟ اے 2، 3 سال تاں ہوسن۔ بھائی، میکوں تاں 5، 6 سال ہو ڳئے ہن، میں تاں اڄ ویندا پیاں دے اتے سفر کیتا۔ میکوں تاں او ٹکٹ گھر لکھا ہویا ہے، میکوں او بھل ڳیا بھائی، او ٹکٹاں جتھوں ملدیاں ہن، اس نوں کیا آہدے ہن۔ لیکن اساں تہانوں ٹرین ݙکھیندے ہیں، سامݨے پہنچݨ والی ہے، بالکل ساݙے قریب۔ پچھے تھی آؤ سفتین بھائی، مٹی آسی، لیکن بارش ہوئی پئی ہے، مٹی تاں نہ آسی ہے نا۔ تے تھوڑا جیہا قریب آ چکی ہے سامݨے۔ ݙیکھو بھائی، ٹرین اسٹیشن تے پہنچ چکی ہے۔ اساں وی چڑھݨ واسطے تیار تے سارے۔ ہݨ، ہاں، بالکل ہݨ ݙکھیندے ہیں، سامݨے چیک کرو، ٹرین پہنچ چکی ہے۔ میں بتا دوں۔ ٹرین آ چکی ہے اور ٹرین آ ڳئی ہے۔ اساں وی واپس گݙی تے ٻہہ کے میانوالی ویندے ہیں۔ تے ہݨ اساں کتھے چڑھسوں، اے سفتین کوں ݙسدے ہیں۔ سامݨے چیک کر سڳدے ہو۔ حسین بھائی۔ گݙی آ ڳئی ہے جی۔ ہاں، گݙی آ ڳئی ہے، چلیے نہیں؟ اڳاں نہ ونڄاں؟ ہاں، اڳے چلو، اڳے ویندے ہیں نا۔ ہاں، اڳے ویندے ہیں، اتھے ونڄ کے اپݨے سیٹ ڳولیندے ہیں، کوئی سیٹ تے ٻہندے ہیں، ڈبے تے۔ السلام علیکم۔ سر جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ ہاں، خیریت۔ کیݙے ویندے پئے ہو سر؟ داؤد خیل تک۔ داؤد خیل تک۔ اساں میانوالی تک ویندے پئے۔ جی، سݨاؤ، ٹھیک ہو؟ ملنے آواں۔ کیا حال ہے جی؟ بھائی، شکر ہے۔ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک؟ اچھا بھائی، دوست وغیرہ سارے مل ڳئے ہیں۔ اے مقصود ویر سرائیکی منڈا، مقصود ویر۔ اچھا، اساں بھائی ہݨ ٹرین تے سفر کریندے ہیں۔ ٹرین دا جیڑھا سفر ہے، او بڑا مزیدار ہے۔ تہاکوں وی چس آسی، نال ساکوں وی آسی۔ سامݨے چیک کر سڳدے ہو۔ اساں ٹرین تے اپݨا جیڑھا ہے نا سفر مزیدار، او روانہ تھیندے ہیں۔ سفتین بھائی، اپݨا سیٹ کوں ڳولݨی۔ ہاں، سیٹ ڳولݨی ہے۔ سامݨے سیٹ ڳولݨی ہے، ٹھیک ہے نا؟ جی، جی، ہاں جی، ہاں جی، اے بھائی بچیاں نال توں ملاقات کرو۔ جی بیٹا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چینل دا ناں کیڑھا ہے؟ مقصود ویر سرائیکی منڈا، مقصود ویر۔ مقصود ویر؟ جی، جی۔ کیا حال ہے؟ کتھوں آندے پئے ہو؟ نوتک۔ اے بھائی نوتک کتھوں آندے پئن، پیارے پیارے ننھے، اللہ تعالیٰ عزتاں عطا کرے بھائی، شکریہ، مہربانی۔ اوکے، اے سفتین بھائی، اڳے ہور ونڄوں؟ اڳے ونڄوں کتھاں؟ میں تاں اتھاؤں ہݨ انٹر نہ تھی ونڄوں۔ ہیں؟ انٹر ہو نہ ونڄوں؟ ہاں۔ اساں بھائی ہݨ ݙیکھ کوئی سیٹ وغیرہ ڳولیندے ہیں، سامݨے اڄاں تک ودیاں ݙیہدے پئے کوئی ڈبہ وغیرہ خالی ہووے۔ سفتین، آ جاؤ یار ذرا، کݙیں گݙی چل ہی نہ ونڄے نا بس۔ ہیں؟ اس وچ نہ چڑھ ونڄو۔ نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے، اتھوں، اتھوں۔ سامݨے بھائی، سفتین بھائی، تساں پہلے بسم اللہ پڑھو نا۔ ݙیکھا سفر وچ کراں، ݙیکھا مزیدار۔ بھائی، اساں وی میں آئے ہوئے، اے پہلی دفعہ بھائی، اساں ہݨ ٹرین تے ہݨ چڑھ ڳئے ہیں 5، 4 سال بعد۔ لیکن چس آسی، چس۔ کیا حال ہے جی؟ ٹھیک حال ہے۔ پیلے سوٹ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ چلو جی، سفتین بھائی، ݙیکھو کوئی سیٹ والا بندوبست کرو کتھائیں کہ ایزلی مل ونڄے۔ دے دے آواز ݙیکھا۔ ٹھیک ہے نا؟ ہیں؟ رش تاں ہے، وتوں رش تاں ہووݨا ہے سفتین بھائی۔ سامݨے ݙیکھو نا، پچھلے ڈبے جیڑھے نا، او خالی ہن۔ اساں بھائی سیٹ ڳولݨ دی کوشش ہے ساری، لیکن سیٹ فی الحال ساکوں نہیں پئی ملدی۔ بھائی جیڑھا تاں او کلور کوٹ توں چل چکی ہے، میں تہانوں ݙکھا سڳداں، سامݨے چیک کر سڳدے ہو۔ ݙیکھو بھائی ٹرین ہݨ چلدی پئی ہے، اس سائیڈ تے میانوالی سدھی ویندی پئی ہے اور اساں وی میانوالی ویندے ہیں۔ اتھے تہانوں ہور مزید میں تہانوں ڳالھ ݙساواں، جتھے جتھے گݙی رکسی نا، اساں ہک ہک اسٹیشن دا، کیا حال ہے فرحان، ٹھیک ہو؟ ہک ہک اسٹیشن دا نا اساں تہانوں نا وزٹ کریسوں ہیں، جیویں کہ پپلاں، کندیاں، اس توں بعد ٻیا کیڑھا شہر سی؟ ہاں، میانوالی آسی، کندیاں توں بعد۔ الو والی آسی؟ الو والی، خان کا سرا جی ہے۔ ہاں، سچ ٹھیک ہے، تے پھر پپلاں، الو والی، اے چیزاں ہوندیاں۔ میکوں اصل 5 سال توں بعد میں ویندا پیا نا بھائی جان سفر کیتے۔ ٻیا ٹھیک ہو؟ سفتین بھائی؟ اچھا، تسیں سفتین ہو؟ اچھا، مزے دی ڳالھ ہے، بھائی دا نام ہی سفتین ہے، تے جیڑھا میرا کزن ہے، او ہی سفتین ہے۔ میں تہانوں ݙکھا سڳدا، بھائی دا نام محمد سفتین، جیڑھا میرا دوست ہے نا، او ہی محمد سفتین۔ چلو، ہݨ اساں بھائی ان توں انٹر ہوندے ہیں، ݙیکھ گھنو بھائی، تو کراس کریں گے اڳے ڈبے تے وی۔ بھائی، جیویں میں ݙوجھا ڈبہ کراس کیتا نا، تاں میݙا ہک دوست مل ڳیا، اس نال وی میں تھوڑی ملاقات کریندا، سامݨے والے نال کھڑوتا ہے۔ السلام علیکم رانا صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کݙے ویندے پئے ہو؟ یار، شکر ہے توں مل ڳیا۔ میں تاں ہک بندے ݙسے بھائی ہوراں تاں دنیا توں فنا تھی ڳئے۔ او ہو، استغفر اللہ، استغفر اللہ۔ یار، کہیں تے کوئی غلط ہے۔ یار، اے تاں میں سݨ کے آپ نوں بڑا دکھ ہوئے۔ کسے غلط خبر نہیں۔ جیڑھا موٹر سائیکل مکینک ہے عدالتاں دے سامݨے۔ ہاں جی، ہاں جی۔ اسے کول بیٹھم تے اس مینوں آکھے بھئی میں تیرا پچھے نا۔ ہاں جی۔ میں کہیا یار بھائی نوں تاں اٹیک آیا تے فوت ہو ڳئے۔ اللہ معاف کرے یار، اللہ معاف کرے یار، کسے دے پچھے انہیں غلط خبر پھیلاوݨا غلط ڳالھ ہے، اے چھوڑ ݙیو۔ اے یار کیوں، میکوں نہیں سمجھ آندی۔ بہرحال میں تے تیرے سامݨے اللہ تعالیٰ ݙیکھو کہ سکھی سیتی کھڑوتا یار میں۔ ماشاءاللہ، اللہ تیری حیاتی کرے، اساں تے دعا منگدے ہاں۔ بس انہیں شغل کیتا ہوسی، مسئلہ ہی آئے۔ چلو کوئی نہیں، لیکن اے جیہاں شغل تاں نہیں کرنا چاہیے جیڑھا انسان کہ بھائی پریشان ہو ونڄے کہ بھائی ہویا کیا۔ چلو، لیکن میرے دوست بھی آتے۔ کلور کوٹ توں پپلاں ویساں، پپلاں دا وی تہاکوں میں لوگو چیک کریندا، سامݨے چیک کر سڳدے ہو بھائی، اساں پلیٹ فارم تے پہنچے ہیں، پپلاں لوگو۔ تہانوں میں زوم کر کے ݙکھا سڳدا بھائی، ݙیکھو درختاں دے وچ اے پپلاں لکھا کھڑوتے۔ اساں اس ٹائم ہݨ اے ݙیکھو بھائی، پپلاں پہنچ چکے ہیں تے ساݙا جیڑھا سفر ہے نا، او ہے میانوالی دا۔ اساں میانوالی ویسوں، اتھے ݙیکھسوں تہانوں مزہ آسی، ساکوں وی چس آسی۔ ہݨ اساں جیڑھا ہے نا سفر کندیاں دا، او تہانوں اساں ݙکھیسوں، خانقاہ سراجیہ دا ہی ݙکھیسوں، توڑ میانوالی پہنچ کے او سٹیشن وی ݙکھیسوں۔ ہݨ تساں تھوڑا جیہا انتظار ہور مزید کرو، اساں تہانوں اچھا سٹیشن جیڑھا ہے نا چشمہ بیراج دا، او وی ݙکھیندے ہیں۔ سامݨے ݙیکھو تے ٹرین جیڑھی ہے نا، اے پپلاں پہنچ چکی ہے اور اساں وی پپلاں پہنچ چکے ہیں۔ جیڑھے میݙے ہن نا دوست، او اݙے بیٹھے ہن سیٹاں تے، انہاں کول پہنچدا میں۔ مینوں اڄاں تک تاں سیٹ کوئی نہیں ملی۔ ݙیکھاں ہݨ سبطین بھائی اتھے تاں سامݨے میکوں نظر نہیں آندے پئے۔ سبطین بھائی ہوراں، اے تے ہاں ݙیکھاں کتھے ودے ہن سبطین۔ سبطین بھائی میکوں مل ڳیا، ݙیکھو اس توں پتہ کریندے ہیں بھئی سیٹ ملی ہے کہ کوئی نہیں ملی۔ سامݨے ݙیکھا اے بیٹھے تے سبطین، اس نال ٹائم تے پچھدے پئے۔ سبطین بھائی، سیٹ مل ڳئی ہے؟ سیٹ مل ڳئی ہے۔ بڑی مشکل نال ملی ہے نا؟ مشکل نال۔ پپلاں تک تاں بھائی سیٹ خالی کوئی نہیں۔ اے ݙیکھ سڳدے ہو سواریاں وغیرہ ایݙے تقریباً کافی ساریاں بیٹھیاں نے، بھائی ہوراں وی بیٹھے ہیں۔ بھائی ہوراں تہاݙا پچھیا ہویا ݙسا نا۔ اچھا، اچھا، ٹھیک ہو ڳیا۔ بھائی ہوراں نال تھوڑی ملاقات کریندے ہیں، کوئی ساݙے بارے تھوڑے پچھدے پئے ہن۔ بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ او خیال بھائی، اے ملݨ دے چکر وچ نا موبائل ݙیکھا بچہ ہے پینل بچ ڳئی ہے۔ کیا حال ہے بھائی؟ کتھے ویندے پئے ہو؟ اچھا، انجرا تے۔ کتھے جی؟ انجرا، انجرا۔ اچھا، ٹھیک۔ اے میں تاں بھائی پہلی دفعہ ناں سݨا ہے تہاݙے کول نا۔ تے آندے کتھوں پئے ہو؟ لیہ، لیہ۔ لیہ توں۔ ہجرا؟ انجرا، انجرا۔ انجرا۔ اچھا، لیہ توں بھائی۔ ہاں، ماشاءاللہ، ݙیکھو بھائی، بھائی ہوراں ساݙا چینل نا سرچ کر کے تے ساکوں فالو کیتی پئے ہن۔ شکریہ بھائی۔ ݙیکھو ہݨ اساں بھائی ٹرین تے جیڑھا ساݙا سفر ہے، اڄ مزہ آندا پیا۔ سبطین بھائی، چس تاں آندی پئی ہے نا؟ ہاں، ہݨ جیڑھا مین اسٹیشن ہے نا، خوبصورت اسٹیشن۔ کیڑھا ہے؟ داؤد خیل ہے یا خانقاہ سراجیہ ہے؟ ایہو بابا ہے کہ کیڑھا ہے؟ ہک ہک اسٹیشن اساں ݙکھاوݨا ہے۔ اساں بھائی کلور کوٹ تے پپلاں، پپلاں توں بعد ہݨ اساں تہانوں ݙکھاؤں الو والی اسٹیشن۔ سامݨے چیک کر سڳدے ہو، میں تہانوں ݙکھیندا الو والی اسٹیشن۔ میں قریب پہنچ ڳیا، اے ݙیکھ گھنو، میں زوم کر گھناں۔ سامݨے چیک کرو، الو والی دا اسٹیشن تے پہنچ ڳئے ہیں۔ ہݨ جیڑھا اس توں بعد والا اسٹیشن ہے، او ہے دوآبہ دا۔ دوآبے دا وی تہانوں ݙکھیندے ہیں، سامݨے the view check کر سڳدے ہو تساں۔ ݙیکھو بھئی، اے جیڑھی ساݙی ٹرین ہے، جس ٹرین تے اساں سفر کریندے پئے، ہݨ الو والی پہنچ چکی ہے۔ سامݨے ولا ہک دفعہ ریویو چیک کر گھنو۔ اور ہݨ اساں ویندے اپݨی سیٹ تے سبطین بھائی کول۔ پچھے ݙکھایا ہے الو والی، اس توں بعد خانقاہ سراجیہ ݙکھاوݨا ہے، لیکن گݙی ٹرین وغیرہ نہیں رکی، تے میں تہانوں ہݨ ݙکھاواں۔ کندیاں پہنچ چکے ہیں۔ ساݙی گݙی دا انجن چینج ہوندا پیا ٹرین دا۔ سامݨے چیک کر سڳدے ہو کندیاں، اے ݙیکھو کندیاں پہنچ چکے ہیں ہم۔ اساں کندیاں پہنچ چکے ہیں، سامݨے تساں چیک کر سڳدے ہو، پچھے ٹرین نظر آندی پئی ہے۔ تے ٹرین دا انجن ہے نا، او چینج تھیندا پیا، کیونکہ اے انجن جیڑھا ہے نا، اے آیا ہے ملتان توں کندیاں تک۔ السلام علیکم۔ جی۔ تہاݙی تصویر تے ݙوجھے پاسوں آندی پئی ہے میں۔ جی، جی، او میرا ولاگنگ والا کم ہے نا سر۔ اچھا۔ ولاگ بݨاندے پئے ابھی۔ ٹھیک ہو سر؟ زبردست۔ صحت ٹھیک ہے؟ جی، شکریہ۔ اتھے سر انجن چینج ہوسی؟ جی بالکل، انجن چینج ہوسی، ڈرائیور چینج ہوسی۔ ٹھیک ہے۔ اس توں بعد ٹکٹ چیک کرݨ والے چینج ہوسن۔ ٹھیک ہے جی۔ سارا عملہ چینج ہوسی۔ یعنی کہ اتھے انجن توں چا کے عملے تک ہر چیز چینج ہوسی۔ مسافر چینج ہی ہوندے، لیکن ادھے چینج ہوسن۔ باقی جیڑھا تاں عملہ سارا چینج ہوسی۔ صحیح ہے۔ ہݨ اے آندا کتھوں پیا سر جی؟ اے والا انجن کتھوں آندا پیا؟ اے آندا پیا شیڈ چ، کندیاں چوں۔ نہیں، جیڑھی اے گݙی پچھے لڳی کھڑی، اے انجن کتھوں آندا پیا؟ اے ملتان چوں آئے تے اتھے کٹ ڳئے، ہݨ اتھے کندیاں توں جیڑھا ہے نا ملتان پنڈی تک ویسی نواں انجن۔ صحیح ہے۔ سݨدے پئے ہو کہ بھئی اے جیڑھا انجن ہے نا ملتان والا، او کلور کوٹ تک، کندیاں تک آیا ہے۔ جیڑھا کندیاں توں اڳاں ویسی، او پنڈی تک ویسی۔ ٹھیک، ٹھیک۔ بڑا مزہ آیا جی۔ کیا ناں ہے جی؟ کتھوں؟ بشیر احمد۔ بشیر، میں کتھوں تساں آندے پئے ہو؟ میں کلور کوٹ توں۔ اچھا، کلور۔ ٹھیک، ٹھیک ہے جی، شکریہ۔ ٹھیک ہے سر، اوکے۔ اللہ حافظ۔ اچھا بھائی، تسانوں اساں بھائی بشیر دے نال ملاقات کرائی ہے، بڑا مزہ آیا ہے۔ انہاں پورا ہک ڈیٹیل ݙسی ہے کہ بھئی انجن کتھوں آئے اور اڳے کتھے ویسی، چینج تھی ہے۔ سامݨے جیڑھی ٹرین ہے، ہݨ ادھر جیڑھا ہے نا انجن وغیرہ، او چینج ہوندا پیا سامݨے۔ میں تہانوں ݙکھائنا، ہݨے ݙکھا سڳدا۔ جی، جی، آؤ، آؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ ایسے ولاگ بݨیندے رہے سر، چینل ہے سمی کھرل۔ ٹھیک ہے بھائی، بھائی، اے جیڑھا نا سمی کھرل جیڑھا ہے نا، اے چینل دا ناں ہے نا سمی کھرل۔ جی ہاں۔ ملک سمی کھرل۔ ملک سمی کھرل۔ ملک سمی کھرل۔ تساں ہک دفعہ ولا ݙسو۔ ملک سمی کھرل۔ اتنا بھائی لائک شیئر ضرور کرو، سپورٹ کرو۔ مقصود ویر سرائیکی منڈا۔ ٹھیک ہے، مقصود ویر سرائیکی منڈا۔ مقصود ویر سرائیکی منڈا، ٹھیک ہے۔ ضرور اساں بھائی نوں سپورٹ کرنا ہے انشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے جی، شکریہ، شکریہ، شکریہ۔ بھائی دیکھو بھائی، کافی سارے لوگ جیڑھے ہن نا، اپݨا کھاوݨ پیوݨ دا چیزاں گھندے پئن ٹرین دے وچ، پاݨی وغیرہ، سموسے، پکوڑے، لیکن اساں میانوالی ویندے، اساں نہیں گھندے کیونکہ ساݙے کول اتنا سفر تے رہ نہیں ڳیا جس توں اساں کہ گھناں۔ لیکن میں تہاکوں چیک کرا سڳدا، تاں سامݨے چیک کرو بھائی، نمکو فروٹ کیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہے، کیا حال ہے چاچو، ٹھیک ہو؟ سر، کتنے عرصہ دراز توں کم کریندے پئے ہو اتھے اسٹیشن تے؟ 25 سال سے۔ 25 سال، ٹھیک، ٹھیک، ٹھیک ہو ڳیا۔ چیک کرو کہ 25 سال توں کم کریندے پئے ہن اور اس تے کندیاں اسٹیشن تے کیک وغیرہ، پکوڑے، سموسے۔ ہݨ اڳلا جیڑھا اسٹیشن ہے نا میانوالی تے، او انتظار کرو، اساں تہانوں او ݙکھیندے ہیں۔ کہ میں تہانوں ݙکھیندا پیاں کندیاں اسٹیشن، اس توں بعد جیڑھا ساݙا سفر ہے میانوالی دا، او ہو ڳیا ختم۔ میں تہانوں ݙکھا سڳدا، سامݨے ہݨ ٹرین چلدی پئی ہے، میانوالی پہنچ چکے ہیں۔ اسٹیشن دا وی اساں تہانوں وزٹ کریندے ہیں تے جیڑھے ساݙے دوست ہن نا، ݙو نال ساݙے سفر دے ہم سفر، انہاں دا جیڑھا سفر ہے او کافی سارا پئے تے اساں انہاں توں اجازت گھندے ہیں۔ اے سامݨے ٻیٹھے ہن۔ کیا نام ہے تہاݙا بھائی؟ ابو بکر۔ ابو بکر۔ تہاݙا؟ کافی اچھا سفر گزرا تہاݙے نال نا، تہاݙا بہت اچھا۔ تے بڑا ہی اچھا اخلاق ہے تہاݙا۔ اللہ تعالیٰ تہانوں تہاݙے سفر تے خیریت نال پہنچاوے۔ ساݙی یہ دعا ہے۔ ٹھیک ہے۔ بڑا ہی اچھا اخلاق ہے انہاں ݙوہیاں دا، ساݙے نال سفر تے بڑا گپ شپ، بڑا مزہ آیا انہاں نال۔ میڈیا دے تھرو ساݙی کوئی اچھی گفتگو ہوئی ہے۔ ایویں ہے نا؟ بالکل ایویں ہے۔ اے وی کیونکہ اے جو بھائی جیڑھا ٻیٹھے نا، ہک دفعہ I D دا اپݨی دا ناں ݙسو۔ ملک ابو بکر، 419۔ ٹھیک ہے، کافی سارے ایندے وی فالوور ہن تے ایندے، لیکن آہدن اساں چھڑیندے پئے سے۔ بہرحال میں تنہاں بھراواں کوں ہک مشورہ ݙتا ہے بھئی نہیں چھوڑݨا، کیونکہ او چلیے بھائی۔ اوکے جی، مشورے واٹس ایپ نمبر تے۔ اچھا جی۔ ٹھیک ہے، اوکے جی، ابو بکر بھائی۔ اوکے جی، شکریہ۔ اچھا جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے سر۔ اوکے۔ بھائی، اساں نا کندیاں توں اڳے میانوالی اسٹیشن تے اتر کے تے پہنچے ہاں رابی سینٹر، کیونکہ سانوں اتھے رابی سینٹر ہک موبائل گھنݨا ہئی، اس دی وجہ توں نا اساں میانوالی اسٹیشن دی ویڈیو نہ بݨا سڳے۔ اساں بھائی میانوالی پہنچے ہاں تے سارے جیویں پلازے چ انٹر تھئے ہاں نا، تے ساکوں ہک دوست مل ڳئے، ٹک ٹاکر سٹار، جیڑھا اڄ کل نا ٹک ٹاک تے چھایا پیا، ڈانس کریندا ہے، وݙے وال، وݙی قمیض، تے ایندا نا ٹک ٹاک I D دا ناں ہے مداد خیل۔ تے میں تہاݙی اڄ مداد خیل دے نال ملاقات کرانا۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ بھائی، اے ہے نے مداد خیل، اس نوں پہچاݨ گھنو، جیڑھا نا ٹک ٹاک تے ڈانس کریندا، وݙی مزے دی ہے۔ کیا تھوڑی جہی ڈانس کر کے ݙکھیسو؟ ہݨ نہیں۔ آہدے بھائی، ہݨ ماحول کوئی نہیں۔ وت کراں آسو نا، میں تہانوں پورا پروٹوکول ݙے سڳداں۔ کافی اچھی گفتگو ہوئی ہے انہاں دے نال وی، یار اخلاق۔ اچھا، پورا ناں کیا ہے؟ میرا ناں، پورا ناں اسد خان مدد خیل۔ اچھا، اسد خان۔ اچھا، ہک دفعہ اپݨا جیڑھا تساں سٹائل بݨایا ہے، اے تے تھوڑا ݙکھاؤ۔ قمیض وغیرہ چیک کرو، میں تہانوں پچھے ونڄ کے ݙکھاواں۔ اے جیڑھا اے دھوتی ہے، اے وی سامݨے ذرا ݙکھاؤ نا ویوراں نوں۔ اے ݙیکھو بھائی، تساں انہاں دا سٹائل چیک کرو سامݨے۔ واہ جی واہ، اے مداد خیل۔ میں تاں آہداں ملنگ والا نا، اے ملنگ ہے؟ جی ہاں۔ بھائی ملنگ والا ہک تعویذ ہی کاٹے پایا ہویا ہے مداد خیل۔ بہرحال اچھے لڳدے ہو۔ اساں ویڈیو ساکوں تہاݙیاں بڑیاں اچھیاں لڳدیاں۔ مہربانی۔ لیکن جیڑھے تہاݙے وال ہن نا، او تاں نہ کٹاوݨے۔ او کیوں کٹاوݨے؟ کوئی مجبوریاں ہوندیاں، کوئی مسئلے پریشانی ہوندے انسان دے، اس وجہ سے۔ یار اچھے لڳدے ہن، ٻہوں اچھے سوٹ کریندے پئے ہن، تیں کٹا رکھے ہن یار۔ لیکن کوئی نہ کوئی مجبوری انسان دی کتھائیں ݙیکھݨی پوندی ہے۔ ہر جاہ تے وال ہی تے کم لینا تے کہیں جاہ تے مجبوری کم آ ویندی ہے۔ لیکن ٹھیک ہے، مجبوری نوں فالو کرݨا چاہیدا، اپݨا شوق وی پورا کیتے۔ ہݨ مجبوری دا جیڑھا ہے، او مجبوری نوں فالو کیتے۔ لیکن بھائی، اچھا لڳے مل کے، بڑا اچھا اخلاق ہے تہاݙا۔ تساں نا، تساں ایویں یار، ہݨ اڳلا جیڑھا ساݙا ولاگ ہوسی، او تساں سانوں نا جہاز چوک جیڑھا میانوالی نہیں، اتھے ڈانس کر کے ݙکھاوݨا۔ ݙکھیسو نا؟ میں ضرور ݙکھیساں۔ ٹھیک ہو۔ تساں میرے کول چکر لاؤ، میں تہانوں ضرور ولاگ بݨا کے ݙیساں۔ اس بھائی نال محبتاں ونڈو۔ اے اپݨا بہت ہی پیارا بھائی ہے۔ جتنے میرے سرائیکی پٹی دے فین ہو، مدد خیل 324 دے، اس بھائی نوں فل محبتاں ونڈاوݨیاں، کلورے چ آئے ہن بھائی۔ انہاں نوں پتہ لڳ ونڄے کہ مدد خیل 324 نوں کتنے چاہݨ والے، تہاݙی زندگی بالکل، بالکل، جیویں آہدا پیا بھئی مداد خیل برانڈ ہے، برانڈ میانوالی دا ہݨ نواں برانڈ ہے۔ اے انشاءاللہ اللہ ایکوں مزید ترقی ݙے۔ میری دعا ہے یار، میں تاں آہداں اللہ تینوں کامیاب کرے۔ محنت نہیں چھوڑنی۔ بڑا اچھا لڳے، بڑا اچھا۔ خوش رکھے، وسدا رہے۔ شکریہ جی، اوکے۔